وەخت ئیوەی ئەزیز خوەش. چەن بەشێک لە کتاو حەق الحەقایق نویسریای لەلایەن حاج نعمەتوڵا جیهونئابادی موکری، پەیوەند دیرێد وە کەسایەتی تەیموور بانیاران. زویتر ئاگاداری داویم ک قسە و باسێک داشتویمن لەسەر کەسایەتی تەیموور بانیاران لە چەو شێعرەیل حەق الحەقایق. حاج نعمەت چەن کەسایەتی ئەڕا تەیموور بانیاران وەسف کەێتن، وینەکیش کەێتن، یەکی لەوانەیە ک دەوریش بوود، یەکی لە ئەوانە کەسایەتیکی سەروەخوەی ئاینی بوود و یەکی لەوانە جیگر باوەیاغە بوود و شا بوود و کەسایەتیک بوود ک ئەڕا گورانەکان جی متمانەس، ئەوقەرە قەیر و حورمەت دیرێتن ک بتوان گیان خوەیان ئەڕای فەدا بکەن. یا ئی وەسفە تەنیا هین تەیموور بانیاران نییە، بەڵکە هین دیوان یاری سەردەم تەیموور بانیارانیە. تا رەوش خاس حاج نعمەتوڵا جیهونئابادیە ک کەسایەتیەکان وەکو تاکە کەس، وەکو فەرد بخەێتە وەر باس، نە جوور دیوان، نە جوور جەم، جام جەم، ئەندامەیل جام جەم. و یەسە کە ئی دەسپێکە لازمە ک بتوانیمن لە حاج نعمەت، لە رەوش حاج نعمەت ئەڕامان ئاشنا بوود ک چوی بەرخورد کەێتن وەگەرد دنیای دەوروەر خوەی، دنیای ئەو کەسگەلە ک خەێتە وەر باس. هەر ئەو جوورە ک لە ئەو دە بەرنامە لەسەر حەق الحەقایق قسەی کردیمن، ئی مەجموعە شێعرەیل کتاو حەق الحەقایقە چەس توانێتن لەلایەن چەن کەسوە سرایاود، ویشیاود وە شێعر و دویاخر دریاوتە دەم یەکوە، چونک دژ بەرەکی یا تەناقوز و مقایرەت فرە ها ناوێ لە ناو مەجموعەیل جوورایجوورە و لە ناو یە مەجموعەیە لە بەین بەیتەیل جوورایجوورە. و یەسە کە بچیمن ئی فیلسوف گەورەمانە، کەسایەتی ئی فیلسوف گەورەمانە، ئی پادشامانە لە چەو شێعرەکان حاج نعمەتوڵا جیهونئابادی موکری بوینیمن، بزانیمن چو کەسایەتی گەورە داشتیمە و چوی لە بەین بردنەسێ و ئەڕا لە بەین بردنەسێ. با من سەفەکەی خوەم بخەمە وەر چەوتان. عەرز بوود لە بەشێک ک وە ناو ئەسامی قوڵامانی ک لە ئەو زەمانە بینەسن، مەنزوور زەمان سەردەم، لە سەفەی 342 ئەو چاپێکە ک لە ئەو دە بەشە عەرزتان کردم. خۆ لە ئی بەشە تماشا کەیتن ک قوڵامەیل، مەنزوور هەر ئی سەردەم سێ براکەسە ک کەفتە ناو سەدەی 13 کووچی، 1200 و هین سێ براکە، تاریخ تەوەلای یا لە داڵگ بین 1210 کووچی هاوردنەس و هین مەری 1290 هاوردن. هین قەمەری، بوەخشن، هین قەمەری. ئێسە کە مەنزوور یەی کە قوڵامان ئی زەمانە ئەو سەردەمەسە. خۆ لە ناو ئیانە کە نویساسن کەسگەلێک هوشیار وە بینن هەڵوەگریانن و هەر کام لەلایەن مەلەکێک، مەنزوری لە هەفتەنانە، کە مەین وە بینەسن، هوشیار وە بین و بینا وە بینەسوانە، کە گشتانیش کامڵ بینەسن و گشتانیش پەیرەو ئایین حەق بینەس و کار کردنەسن ئەڕا ئایین حەق لە وەرەس خوەیان و لە مەیدان خوەیان و لە میان خوەیان. کە ئیسە ناوەکانیان بیشم هەر کامیان وە جی خوەی. کە ئەوەل کی بی؟ سەی براکە بی ک ناوی حەیدەر بی، مەزهەر پیر رەخشندە جام بی. پیر رەخشندە جام لێرە مەنزوری بنیامینە ک مەزهەر بنیامین بی. بعد کی بی؟ کە یە لە نەسل خاموش بی و لە گورانەکان بی و ماوەی لە کورە بی؟ لە داڵەهوو بی، نیشتەجی داڵەهوو بی. و یە قوتب ئایین بی، مەنزور قوتب ئایین کە لە ئەدەبیات جەیهون ئابادیە کەسگەلیکن ک رەسنە ئاست مورشدی یا لە کەسەیلی ک زات دیرن ک توانن دەوریش تەربیەت بکەن و سالک داشتون و ئەستڕا ڕانمای سەیر سلوک بن. خو، و کەشف و ئعجاز و ئەسڵەن موعجزەی فرەیگ لەلی سەر داوەسن لە سەی براکە لەیوە. کی بی؟ دگەر بوود نەوروز رەوشەن زەمیر ک بوود مەزهەر پیرموسی وەزیر، ک یەکی مەزهەر پیرموسی بیود نەوروز. ک چە بی وەگەرد سەی براکە چە بی؟ هەمدەس بی. لێرە دەوریش ئەڕای ناوێتە کار، چون سەرەڕای دیدگای هینێ، دیدگاەیل ناجوورێ ک بتوانێت گشتی بویچکەو بوود لە مقابل زات حەق بویچکەو بکەیتن، وەلێ لێرە چون لێرە سەی براکە وە مەزهەر بنیامین هین کەێد، معرفی کەێد، و نەوروز وە مەزهەر پیرموسی، دەر نەتیجە کرێ کەێتێ چە؟ هەمدەس. لە جیگاری چە کەێتێ؟ هەمدەس. دی وە دەوریشی نایەتێ قەڵەم. و کی تر بی؟ کەسیگ تر ک لەی سەردەمە ناو بەی لە ناو ئەو هەمکەی کەسایەتیە، ئی سێ کەسە چە کەێ؟ تەیموور بوو، دگەر بوو تەیموور داوودیار. لەیرە دی داوود، مەزهەر داوود نیە، داوودیار بێتە کار. پس از رحلت شاه شد هوشیار. لەیرە شا حتمەن مەنزوری کیە؟ مەنزوری سەی براکەس واسڕە، چونک شا کەسگەلێ ک بوونە قوتب دین لە ئەدەبیات سوفیگەریە چەس؟ شا، عنوان شا یا نازناو شا دیرن. یەسە ک لە شوون رحلت شا چە کەی؟ هەڵگڕیەتن. ک لە کوردیەکانە خود سەی براکە و ئەسڵا چۆی واز کردود و ئی هەمین نەوروز ویانە. خو، دگەر هەم دوارە لێرە دوارە چووتە سەر دگەر، دگەر، یانە لە شوونیەت جوور وەتێسە، لە جیەلێگ تر وەتێسە ک لێرە دریاگەسە دەم یەک وە. دگەر سەی براکە سێ شەش قوڵام، سێ دە شەش قوڵام، 36 قوڵام، سێ دە 36 قوڵام، 36 قوڵام چە بوود؟ داشت لە حزوور خوەی، ک چە بی؟ لە هەفت هەفتوان بین لە ناو ئەو قوڵامگەلە. بودی حاضر اندر حضورش، چە بی؟ مەداح در خوان او. مەداح یانێ ستایشگەر و عبادەتگەر بین لە ناو ئەو 36 دەوریشە، هەم هەفتەن بی، هەم هەفتوان بی. بعد ئیسە چوتە سەر چە، نەزەر گەرمیانی و یانە ک کەسەیلێگ تر هین کردن ک چەویان واز بی لەو سەردەمە. ئیسە بچیمنە خوارتر ک بچیمن هە فەقەت ئەو بەشەیلە ک وە تەیموور بانیاران رەبت دێرێ. ئەلبەتە دی لە مەورد نەوروز، کەسایەتی گەورە، فیلسوف گەورە نەوروز، چشتێگ تر تا ئیسە من نەیمەسن، وە وردیش ئی بەشەیل ئاخرە نەخوەنمەسن. وەلێ خو لەسەر تەیموور ئی بەشەیلە دیرێ، چون نەتوانستیاسن بشاریەتوە و تەیمووریش بڕێگ لە ساڵەکان ژیان حاجی نعمەتوڵا وەگەرد تەیموور بانیارانیە هاووەختن، هاوزەمان، بایەد یە زانیاری زیاتر بیاشتن. حاڵا داشتوو چشتێگ تر نووسیاگە و تاریخ قەرێ خستنسە وەر چاو. براکە بودی مەزهەر پیر را تەرەوجێگ لە بان وەتەی چە بوتن؟ بدی نیز نوروز موسی بداد. خو پیرموسیش، نەوروز پیرموسیش بی، ئەویچ هەم لەبان وەتویە. دگەر بود تەیموور داود یار، معاصر بودن هەر سێ دەر روزگار. لێرە چە کەتیانە؟ هەمعەسر. لەورە هەمدەس بی، تەیموور خوەی وە جیا، وەلێ نەوروز و ئینە، سەی براکە وە هاودەس هین کردێ داویە قەڵەم. ئیسە دگەر گویم ئەز هەفتوانە سخن ک بودن هەر یەک بە یەک ئەنجومەن ک یانە هەر کامی یە ئەنجومەن بینەسن، یانە ناچیمنە سەری. متا لێرە ئیەی ک دوارە هەر ئەو هین بانە، هەر ئەو بەیتەیل بانە تکرار وە کردێسن ک ئی لێرە وە معاصر داسنە قەڵەم. نەوروز، تەیموور و سەی براکە. بعد بایمنە ئی قسمەتە هەم دوارە ک وە نەوروز، وە تەیموور بان یاران پەیوەند پەیا کەێد. ئیەسە ک حەکایەت هینێک، کورتە حەکایەتێک لە مەورد زهوور تەیموور بان یاران. ز داڵەهوو آن دەم نمودی زهوور، منەوەر نمودی زەمانە بە نوور، ک لە کورە؟ لە داڵەهوو زهوور کردێ، سەرهەڵداگە. ک تەیموور بود چە؟ دەر بەشەر یادگار. لێرە مەنزوری چەس؟ ک هەر ئەو مقامە، مقامدار باوەیار بیەس. باوەیار مقامدار جیگر هەڵوژیا جیگری، نە یەک ساگ انتسابی کرد و تو بوە جیگر من، ئەو جورێ ک لە کوردیەکان هاوردنەسێ ڕا ئعتبار داین وە ئی جەعلیاتەگەیان. بەڵکە چە کە تەیموور هەڵوژێت، ئیمە لە کوردیەکانە چیمەسە سەری لە ئەو بەرنامەی ڤیدیویی لە تەیموور، لە بالول تا تەیموورە یە بەنە لێ هاوردنەسە کە خاسان هەڵێ وژنن. کە تەیموور بی، چە بی؟ جوور بەشەر مقامە باوەیار داشت، وەلی زات چە؟ زات داویە مینە، یا وەسەرا چەپی چەواشە وەتن هەن، کە وەختی مقام باوەیار داشت، یعنی شا بیەسن، کە دواتری چوتە سەر. حالا ئی زات داوە کە داشتوتن هیچ معنیگ نەیریتن، قەیرەز یەی کە چە بوتن، لە دەورەی خوەیە شا بیوت هیچ، استراتیژیستیش بیوت و خوەنینەوەی خاص خوەی داشتوی ئەڕا دنیا و زانستوت لە پیچ و خەمەیل تەحوڵات سەردەم خوەیە چە بایە بکریەن. که خود ذکر کرده چه نام در حیات، بشر یادگار است و داود بزاد، که گویا خوەی وەتوتن که درست نییە، یە ادعاس که تەیموور وەتوتن من یارم، یە لە جەعلیاتە کوردیەکانیش هاتنەسن. و زات داو هین بوتن که در صورتی که اصلا لە کوردیەکانیش خوەی وە جیگر یاغار هینێ ناگە، چون توان ثابت کەن که دەوریش کیە؟ سەیبراکەس، وە جیگر یاغار حساوی ناکە. کەسی که پەی برد که یاری دەوری باوە یاغار لە سەردەم شێخ ئەمیرە سەر هەڵداوەسەوە و دویاتریش لە سەدەی 12 شێخ ئەمیر و لە سەدەی 13یچە لە یاری فیلسوفەیل گەورە تەیموور بانیاران و نەوروز سورانی دوارە هەڵگڕیاوە، یاری جەریان پەیا کردسن و وەگەرد سەیەلە هیچ هاوبەشیگ نیاشتنەسن. لە شوون دەورەی یاغار چە کردێ؟ سەیەل چینەس وەگەرد بنەماڵەیل شێخ سەفیە، خوەیان چینەسە پاڵ پادشاوەیل سەفەوی و بینەسە بەشیگ لە سوفیگەریە ئسلام، لە کەیان سوفیگەری ئسلام. که خود ذکر، حکایت تیمور بماند بجا، کنم ذکر در جای خود پس ورا. ئیسە یە وەگەرد باسەکەی هینە، هەیاسە هینێ کردێ یا شا هەیاسە قاتی کردێ وەگەرد هین کەسەیلیگ ترە، چون یانێ چە تقریبا لەی دەورەیە کەسگەلیگ لە ئی بنەماڵەیلە ناودار بینەسن. لە شوون ئەوەڵێ ک وەتێسن هەفت پشت هەیاس بیشم، چمە سەر باس هین تەیموور، ک چوین ئەحمەد ساحب هین بیەسن، عەباس جێنشین هین بیە، جێنشین هەیاس بیەسن ک مەسند نشین هەیاس بیەسن ک ساحب زەمان بی لە زەمان خوەی. ک یانە هین کردن. ئیمە چیمن وە سەر ئی بەخشە هەڵپەڕیمە ملێ، چیمە سەر سەرگوزەشت تەیموور بانیارانی، یە فرە مهم. که چو هوشیار گردید سرمست شد، به نیستی گذشتی و در هست شد. هین کرد، قەد عەلەم کرد، قەیام کرد. لە گیان خوەی گوزەشت کرد، چە کرد؟ هەڵسا. بگفتا به مخلوق گوران عیان، منم حافظ این دور صاحب زمان. کە وە لەحنێکی چە، وە لەحنێکی وە ئەسڵا سوفیگەرانە وەتێسە کە خەڵق گوران چە کردە؟ هەڵی وژرانیەسە و جورێکی چینەسە سەری. پس اعجاز و کشف و کرامات یە زوانێکی هینە، زوانێکی بە ئەسڵا تەمەلوق سوفیگەریە. بیامد خلایق همه در سجود، کە ڕای سجود بردن، یانە گشت هەجوە و لاڕێ بردنە. شدند جمع در گرد او بی‌شمار، که بودند سرمست پروانه‌وار. در عالم بشد آن ندا منتشر، که خلق جهان جمله گشته خبر. یعنی ئەو قەرە وە ناوبانگی چی، وە ئەسڵا یەت ئقراقە، وەلی خو هاوساکانیش لە وڵاتەیل هاوسایش وە پێ ڕەسینەسوە کە ئی شەخسە زهور کردە، یا ئی یاریە دیرێتن جام جەم تەشکیل دا و گورانەکان جام جەم تەشکیل دانەسن، دنیا وە پێ ڕەسیەسوە. پەس ئیە کەمێک ئقراقە، وەلی درسە، چونک هەر یە لەرزە خەێتە ئەندام وە ئەسڵا پایەی قاجار و هەوڵ دەن ک لە ناو بوەێ. چنان شد خلایق به جوش و شتاب، تو گفتی که حشر است اندر حساب. ک رستاخیز بیە، ئەو قەرە مەردم هاتەسە جوش خروش، طغیان کریا، قیام کریا، انقلاب کریا لە سەردەمێ، ک چە کردێسن؟ ک مەحشەر هاتێس وە ئەسڵا، ڕوژێگە ک قەرارە حساوڕەسی دنیا و ئاخرەت بکریەتن. چنان شد خلایق به جوش، ئەلان همه خلق بودند سرمست نور، بگفتند این است باقی ظهور. چنان بود مخلوق در هیجان، زمین تنگ شد زیر مردم چنان. ک جی مەردم نەوی لەو شوونەیلە ک تەیموور لەتی بیەسە. در آن سرزمین بود یاران به نام، نبود جای خالی دگر ز آن مقام. یارگەلێک داشتێسە لێرە، چوون یار دی لەورە هەمدەست نییە. لێرە یارگەلێک این کرێ کە ئەو قەرە یار لە دەوری جەم بیەس چە بسن کە جی خالی نەویەس و مقامگەل کەسایەتی بیەس ئڕا پڕوەکردن مقامگەل جەمەکان، کورسی جەمەکان، بەرپرسایەتی لە جەمەکان. ئێسە کە وەختی نەوروز سورانی کردیە مەرەموو دێرێتن وشێ من بیمە نەخش قەی سەنگ لە دیدارێک وەگەرد کەسی کە قسە کە ناو تەیموور ناوێ، یانە دەسکاری کردنە ناوێ بردەسە من، کە بیمەسە نەخش قەی سەنگ کوچک و چە کرد روحم وەگەرد قسەیە، وەگەرد فرکانسیەل دەنگیە چە کرد وە پەرواز دەرات، یانێ جەسەم فراموش کردم، ئەو قەرە قسەکانێ مایەدار بی، جوور خەویرێ کە شلیساویتە ئامادە بوتن، دایە پانێ وەکرد دایە دەیتێ قەی ساج و ئامادەی کەی دەیتێ، حازری کەیتە ڕا مەردم لەلی تەغزیە بکەن، لەلی بخوەن، تەشبیه کردی کە لە قسەکردن وەو جوورە بیە. بەحسەیل نەزەری، تئوری کە دنیای کە لەلی وە قسە کرد ئامادە بی و جوملە بەندی کرد و ئی جوملە بەندیەلی جووریگ بی کە فیلسوفی گەورە جوور نەوروز سورانی چە کەی خوەی فراموش بکەی کە وە روحی وەگەرد فرکانس دەنگە لەناو ئەو جەمە بنیشێتە مەولەق داین و جسمی لە شوون خوەی وشک بوو جوور چە، جوور سەنگنگارە، وە ئەسڵا جوور شکڵ قەی کوچک کەڵێ کە تکان نەخوەێت. و یەسە کە وەگەرد ئی تەوسیفە کە حاج نعمەتوڵا دەێتە دەس و یەک گرێت. همه یارسان آنچه بود در جهان، همه گشتند، گشته بود روشن از نور آن. پس ئی جەمع مەردمە چە کرد؟ ئەو جەمع سان یار مدیریەتیە گشتێ لە جەهانە لە هەر کوورە بی گورانەکان پەیوەس بی و خەوەر داشتن. ئەڕایان رووشن بی ک تەیموور توای چە بکە یا یاران توان چە بکەن. به اسمش چون انگشت دادی به شیر، همان دم شدی شیر بسته به پنیر. ک وە ناو ئێرەکانی ک دی گوژەن دایتە شیرە چە بیە؟ مایە. ک یە لێرە مەنزوری موجزە نییە، مەنزور ئەوەسە کە ئعتبارێک کە پەیا کرد، لە هەر کوورە وە ناو ئەوە و مطابق مطالبات ئەو، نەزەرات ئەو، بەرنامەی ئەهداف هین بکردایتن، دەس وەکار بیاتای چە کرد، توانستیدن ڕێکخراو دروست بکردایتن. مایەی ڕێکخراو دروستکردن داشت ئەو یاریە. بەسی مردەها زندیە دی لەیرە هینێ کەتن، گموکۆیە دی، مەسیحی ئاسای وە کەتن. همه خلق ببریده از زندگی، به درگاهش رفتند بر بندگی. مردم چە کرد؟ چینە ڕا لای. حالا یەی لێرە نیسا بەندگی، وەلی بەندگی نیە، ئەڕا چە؟ ئەڕای ڕێکخراو بن، ئەڕای بچن سازماندهی خوەیان بکەن، هەنگ سەردەم خوەیان، هەنگ وەوەی سەردەم خوەیان، شانەکان دروست بکەن، و هەنگ دروست بکەن. چون این شور و غوغا بشد مبرهن، بگفتند با شاه ایران سخن. چون یە دەنگ داوە ئی شور و غوغا، ئی انقلاب تەیمورە یارانە، انقلاب گورانەکان دەنگ داوە چە کرد؟ شاه ئیران رەسیە، شاه ئیران کە لەورە قاجارگەلە. که سلطان ایران به فکر افتاد، که آخر چگونه شود این مراد. بایەتەکان چوو کارسازی بکە، چوو چارەی بکریەتن ئی طغیانە، ئی انقلاب، ئی شوڕشە، ئی ئاخیزە. که به آن کارگزاران و دیوان پناه، نمود مشورت تا چه سازد بگاه. وەگەرد پسپۆڕ و کاروەدەسەکان خوەیا چە، مەشوەرەت کرد کە چە بایەد بکەن لە ئی مەورد و لەی زەمانە. سە لێرە چوتە سەر چونیەتی کوشتن. لێرە چە بی؟ دەنگدانەوەی بی، وەلی لێرە چەس؟ چوتە سەری ئەوەی کە چوو لەوێ دانە، چوو کوشیاوە. ئەلبەتە تەمامیش رووشن نییە، وەلی خۆ مەعلومە ئی کەسایەتی چوو لەرزەی خستەسە گیان سەردەمدارەیل وەخت خوەی. بگفتند ای شاه با عدل و داد، چنان گشته مشهور تیمور بیاد، که دارد به تاج و به تخت ادعا، تو را فوت سازد شود خود به شاه. یە لێرە هەدەفەکەی رووشن وە بوودن کە ئەلبەتە یە، حالا مەعلوم نییە کە ئیران وە هین خوەیان زانستوود و تواستگە ئیران بگرێتەوە بووتە شای ئیران، وەلی خو وە دڵنیایی وە ئەڕاش جام جەم کوردان تڵاش کردێس و تواستگە بووتە شای کوردان. حالا بچوت هیچ تەیران بەخشیەلیگ لە هەر کوورە وەسڕا کورد بیوتن، پەیوەنی بێتە، پەیوەسی بکەێتە ئەو مدیریەتە، ئەو دیوانە و چشتێک ترە. متای لێرە چە؟ کە ئی جوورە ئەوقەرە قودرەت داشتگە، ئەوقەرە وەزن کومەڵایەتی داشتگە، ئەوقەرە وەزن فکری لە بەرنامە ئەهدافی ڕەنگدانەوە داشتگە کە لەرز کەفتەسە کوڵ حاکمەیل تا خود چە؟ تەیران، کە لەو مەوقەیە تەیران پایتەخت بویەسە. بعد چە کرێ؟ مەشوەرەت کرێ کە چە بایە بکەیتن. یەسە ئی شەخسە ئدعای تەخت و تاج دیریتن و توای تو سەرنگون بکەی، فەوت بکەیتن و خوەی بوتە شا، بوتە جیگرت. چو بشنید شه در تزلزل فتاد، در گنج و مخزن همه برگشاد. کەفتە تەزەلزول شا، لەرز کەفتە کوڵی، دەر گەنجین و هینەکانی واز کرد، واسڵا دارایی شاهی واز کرد کە چە کرد؟ به لشکر بسی داد از سیم و زر، روند و کنند جنگ با نامور. ئەلبەتە یە لایەن حەماسیش داگەسە پێ، وەلی چە کردێسن؟ لە سەدەد بیەسن کە دەر خەزینەکەی واز بکەێتن، پویل بێتە لەشکەر، پویل بێتە سەرباز و واسڵا بوجەی لەشکەرکەشی تەهیە بکەیتن، پەرداخت بکەیتن کە بەنێرێتن، نەیرۆ بەنێرێتن وەل تەیمور جەنگ بکەن، لەشکەر بەنێرێتن. ز پس کارگزاران چە کرد؟ صاحب خرد بگفتند ای شاه چنین کی سزد، اول نامه بنویس بر ابن عم، که باشد عمادالدوله محترم. کە ئی جوورە کار ناکریەتن وەی لەشکەرکەشیە. ئەوەڵ گام یە کە نامە بەنێر، کە کارگوزاران واسڵا یە لەو مشاورگەلیە، وەتن کە خاون خەرەد بی، خاون دانایی بی، عەقڵ بی، شعوری دا رەسیەس، وەتگە ئی جورە مەکە، هینە ڕا هینەکەت، میمزاکەت بەنێ، کە میمزای چ کی بوتە، عمادالدولە، کوڕ میمکی بەنێریتن، عمادالدولە، کە لەورە چە بکردن، که او آبروی آتش کند، فرستاده تیمور را آورند، کە ئەو ئاو کەتە مل ئاورەکە و بەنێریتن تیمور بارن. کند قتل او را به تیغ بران، که تا خوابد این فتنه در این زمان. کە ئی فتنە چە بکەتن؟ دە ئی زەمانە خاموش بوود، کە بڕەسنێ قەتڵ و فتنەکە یا یەک تو ئەو طغیان ئەو شۆڕشە تەیمورە سەرکوب بکریەت. اگر ابن عمت شکست آورد، پس آنگاه اردو از اینجا رود. کنند ملک گوران ابا خاک پست، بگیرند تیمور با دست بست. خۆ ئێرەکانێ کوڕ میمکە شکست هاورد، نەتوانست هین بکەتن، تەیمور بەسرە سەرکوب بکەتن، چە بکە ئەو موقع ئردوو بەنێ، ئەو موقع لەشکەرکەشی بکە لە ئێرۆ لە تێرانەوە. کە بچن مڵک گوران وەگەرد بکەنە یەک کومە خاک، وەگەرد خاک یەکسانێ بکەن و تەیمور دەس بەس هینێ بکەن، دەس تەیمور بوەسن. چو بشنید شه این سخن شاد شد، از آن رشتهٔ غم پس آزاد شد. لەو وەسڵە، لەو ناڕاتی و نگرانیە وەی ئاموژیاریە وەی ڕاهەڵە چە بی؟ شاد بی، پەسەنێ کرد ئی ڕاهەڵە وەسڵە، ئی ڕێچارە. پسند کرده آن ری در آن زمان، نوشتند بر ابن عم آنچنان. یەسە نامە ڕای نویسن که گویند شخصی به تیمور نام، خروج کرد آنجا به طغیان به عام. کە چە؟ انقلاب عمومی توده‌ای کە خستێسە ڕێ تەیمور. انقلاب توده‌ای و عام شین کە یە نەفەر و دو نەفەر و چەن دەوریش نەویەسن وە دەوریا. تەمام جولیاغە ئەو سەر زەمان ئەو چە مەردم وە جوش خروش هاتیەسن. هیز گردیە. خیزیاغە. به هر نوع دانید او را بگیر، بکن قتل او را چو گردد اسیر. و هەر چوونیگ بیەسن چە بکە، کەسیگ وە ناو تەیمور، یە نامە ڕای نویسن، کەسیگ وە ناو تەیمور کە چە کردە، طغیان عام کردە، انقلاب کردەسن، هەر چوونیگ سڵا زانیتن بگرێ. و وەختیگ گردیتێ ئەسیری کردی بکوشێ. چو این نامه از شاه ایران چنان، رسیدی به حکام کرمانشهان، کە رەسیدە دەس حکام کرماشان، کە ئی ابن عمیە عمادالدولە حاکم کرماشان بیە، دقیق لەوەر نەزەرم نییە کە دەور 16 ساڵ چشتێگ وەجورە حاکم کرماشان و منطقەی کوردنشین غەرب بیەسن. هەمان دەم عمادالدولە بود بدسرشت، هەمان دەم عمادالدولەی بدسرشت به سردار گوران نامە نوشت. نامە ڕا، ئەویش وە نەوبەی خوەی نامە ڕا سەردار گوران نویسێد. که حکم است از شاه ایران پناه، بگیرید تیمور ز آن جایگاه، کە حکم لەلایەن شاه ایران وە هاتس کە ئیوە بایەتە کانە تەیمور بگرین، دەسگیری بکەین. روان کن به شهرش که تا از اصول بسنجیم و ببینیم چه دارد حصول. کە چە بکەتن، ڕەوانێ بکەن، بەنێ دەسگیری بکەن، بەنێ ڕا شار، کە تا بزانیم وە شیوەی وەسڵا ئسولی و ڕەوشەیل قانونی بسەنجیمنێ، بزانیمن چە توایتن، چە لەلێ حاسڵ و چە هاپێ. که تا فتنه آشوب خوابد، به دهر نگردد خراب آن محل‌ها به قهر. یانێ ئێرەکان تواین وڵاتەکەتان خراو نەوتن وە زوور و لەشکەرکەشی، خوەتان بەنێنێ تا بزانیم چۆ سەری بکەیم، چوو وەزیەتەکە هەڵبسەنگیمن و ڕێچارە چەس. به سردار گوران چو فرمان رسید، بلرزید اعضاش چون برگ بید. جوور گڵای دار وی، چە لەرزە کەفتە گیان سەردار گوران. زیە یە ناوەکانیش ناوردێ، یان نورعەلی ئەلاهی حەزفێ کردێ، وەلێ شاید نویساوتێ لە شوونێ. ز یەک سوز خوف خدا داشتیم، ز یەک سوز ترس حکام رجیم. خو لە یە کە یەی بەیتێ تاویل وە ئەسرا خوف خوا داشتێسن، من ئینە ک کار گوناهی بوتن، و یە لە یە لایک چۆچە لە حکام بەدسرشت وە ئەسرا زاوری چێسن کە ئێرە کانێ نێتێ تاویل چە بکەن، بان مەنتەقەیل گوران خەراو بکەن. ندانست چاره کند کار را، بگفتا همین است اقرار را. کە هیچ نەزانست چە بکەیتن و ئقرار کرد کە بچوتە لای چە تەیمور خوەی. ببینم که تیمور رأیش چه است، به هر رأی باشد به ما آن به است. خو بچیمە لای تەیمور خوەی بزانیم سڵا چە دێتن، هەرچی سڵا دا ئەوە بوتە چە، بوتە چارەی کار. ئەوە بێتەرین کارە. خیالش اگر بر جهاد است و جنگ، کنم جان فدایش ندارم درنگ. پەس حاکم گوران وشێ ئێ تەیمور بایتە سەرە و سڵا کرد جەنگ بکەی وەگەرد دەوڵەت مەرکەزیە، چە بکەم؟ من گیان خوەم ئەڕای بدون شک، بدون، بلا دەرەنگ گیان خوەم ئەڕای فەدا کەم. حازرم بێ شک و گومان گیان خوەم ئەڕای فەدا بکەم، وەلێ هاوکاری بکەم. کنم جنگ با شاه قاجار سخت، حمایت کنم پس از آن نیکبخت. وەگەرد شای قاجارە جەنگ کەم، یە حاکم گوران وشێتێ، و لە تەیمور چە کەم؟ حمایەت کەم. چون قبلهٔ دین ما آن بود، کنون می‌روم تا چه فرمان شود. چون تەیمور چەس؟ قبلەی دینە، لە واقع مقایسەی بکەی وەگەرد نامێکە ک وە ناو سەی شەمزین حەیدەری هەس، قبلەی دین نییە، پیشوای چەس؟ سیاسیە، بەلەد دنیاس. چو سردار این گفت و برخاست زود، روان شد که تا آمد اندر ورود. ک ئیجور ک این بکەتن بچوت وەگەرد تەیمور بانگەران خوەی سڵ سڵا بکەتن، بزانێ مەشوەرەت بکەتن، بزانێتن قسە و باس بکەتن، چەس، چە توای، ئەو هەرچی بتوایتن ئەو تعیین کردن، ئەو بڕیار دەی ک حاکم گوران و گورانەکان چە بکەن. چو بنده به تیمور کردی سجود، بگفتا بو ای خداوند جود، کنون نامهٔ شاه ایران به من، نوشته است گویم برت آن سخن. ک چوتە لای تەیمور و لە شوون هەواڵپرسی لە هەر جایگ ئەرزتان کردم، ئی ئەدەبیات، ئەدەبیات مەزهەبیە و لەناو گورانەکان باو نییە کەسی سجود ئەڕا کەسی بگرتن. بەس جوور یار و یەکسان وەگەرد یەکا هەڵسکەفت کەن. ک وشتە وە تەیمور وشێ ک من نامەی شای ئیران ئەڕام هاتیەسن و ئیسە لە حفز ئەڕات خوەنمێ ک چە وەتگە. که گیری تیمور را دست بست، بیارید بینیم بارش چه هست. بینیم چە ها بارێ. تەیمور وە دەس بەسیا، شا تواسێ ک تەیمور وە دەس بەسیا تەویل بیریەت ک بزانن چە ها بارێ، چە ها بارخانێ. کنون گو به ما رأی و فرمان چیست، که رأی دل من ابا تو یکیست. خو ئیسە بویش فەرمانت چەس، رەیت چەس، چە ویشی چە بکەیمن ک رەی وە تو دڵ وەگەرد تو یەک، بوومە یەکیگ. هاوڕاتم، قەبوولم هەرچی تو بویشید. اگر امر سازی به جنگ و جهاد، که تا مستعد باشم از این راه مراد. هەیەرەکان توای جەنگ بکەیت وەگەرد شاهینە، چە بکەم؟ ئەو جوورە بکەم ک باخەوەر بووم ک لە ئەو ڕێ بکوشیەم. چنان تا که جان است در تن مرا، فدایت کنم نیست چون و چرا. هیچ چون و چرایگ لەوە نییە ک گیان خوەم فەدات بکەم. هەر چیگ بویشیت هەر وەکەم. بزان چە ویشیتن، ئەی حازری توای جەنگ کەیت، وەلتە هاوسەنگەرم، هاوجبهەم. وەگەر نیست مەیلت بە شەڕ و فساد، بە هەر نەوع مەقسوودداری بیاد، بفەرما کە تا ئانچنان کار کرد، کە هەستیم عەبدت ئەیا نیکمەرد. خۆ ئیسە چە کەیم؟ ئیسە هەم دارە لێرە هینێ وە کرد، ئیسلامی وە کرد کە ئەمر بکە، بفەرما، هەرچی ویشیتن کیمە عەبدتیمن، قوڵامتیمن، وەسا گوش بە فەرمانتیمن، نیکمەرد، پیا خاس. چو بشنی تەیموور گفتار را، هەمی کرد تەحسین سەردار را. چوی قسەکان سەردار ژنەفت، سەردار گوران، حاکم گوران، چەوی تەیموور چەی کرد، تەحسینی کرد، قەیرزانیە لێ کرد، کە ئەڕا یەکی هاتیەس و ڕووڕاس قسەکانی وەلێ کرد. بگفت آفرین بر تو ای نامدار، که چون هستی اندر حقیقت سوار. حالا سوار. خو تەحسینی کەیتن، ئیشێ تو ئەڕا یەک چەس وە حەقیقەت وە ڕێ درس هاتیتەسن، چە قسەکان وەگەرد خوەمە نایتەسە جەریان. مەنزوور ئەوەسە کە نەچەس لە پشتوە خیانەت بکەێت. چنان است امید ز آن کردگار، ز هر دو سرا سازدت رستگار. یە هەم زوان مەزهەبی وە کرد کە لاڵە ڕای کردن کە کردگار لە هەردوو سرا چە بکە، ڕزگارێ بکە. که چون مرد میدان ایمان بدی، به آیین حق بنده فرمان شدی، همان است گفتم که آن دادگر، کند شاد و آزادت از هر دو سر. چونکە ئایەم دینداری کی، ئیمانداری کی، تو بەندەی حەقیتن، هەر وەسە داوا کەم لە دادگەر، لە حەق، لە خاڵق چە بکەتن، ئازادت کرد لە هەردوو سەر، پاداشت بێتە پی. که چون تو ز مردی شدی حق پرست، همه کارها کرده یزدان درست. خو یەسە تو لە ئینە مردی و ئەسڵا حەق بیتەسە حەق پەرەس و کارەکان چە کەیتن ئەو جورە که یەزدان وە درست زانێتە تویش کردیتەسە. یانە هینی که بەسرا لەحنی که بەیانی که حماسیە و مەزهەبیە که نو هین داوەسێت. متای لە پەس ئیە وەسا سفێدخوانی ئی کەلەماتە دنیا ئەڕا ئایەم رووشن بوود کە چەنێگ گەورە بیەسن تەیموور و یاریەکەی. کنون وعدهٔ روزگار بقا، به قدری دگر مانده از امر شاه، بباید که من سر به راه خدا، فدا سازم و گردد از تن جدا. یەسە کە هەر ئەو جەعلیات کوردی چەسە کە تەیموور چە بکەێتن، لێرە وەتێسن ئیسە لە ئی روزگارە وادەی من نیەسن کە ئەمر شا، یە خوەی شاس لێرە وشن و قدری دگر مانده از امر شاه، کە لە ئەمر شا مەنیەسن کە هین بکەیتن. پەس من بایەت سەر لە ڕێ خوا بێم. فەدا بکەم، چە بکەم؟ خوەم فەدا بکەم کە سەرم لە تەنم جیاوە بوتن، لە لاشەم جیاوە بوتن. ندارم اجازه ز آن کبریا، در این عهد محشر نمایم به پا. کە لە ئەو گەورە، لە خاڵق، لە حەق، لە کبریا، این نێرم، اجازە نێرم کە چە بکەم. لە ئی روزگارە، لە ئی عەهدە مەحشەر بکەمە پا، رستاخیز بارم، مەسا گوناکار و بێگونا لە یەک جیاوە بکەم. نخواهم که یک یار گردد هلاک، همین است فرمان سلطان سهاک. ئی کەسایەتی گەورە چوی شکنن، چوی شکاننەسەیان، یە مەجموعە ئی باوە مەردکە وە سیر. کە لێرە چە بکەێتن، ناتوام یە یارم هەڵاک بوتن کە یە ئەمرە سولتان ساکە کە یە یارم هەڵاک نەوت، کە دەر سوەتێ کە خوەی شاس، خوەی سولتان ساکە سەردەم خوەیە. که باید شوم خویش کشته چنان، که تا خلق راحت شود در زمان. پس من باید بکوشیم کە مەردم راحەت بوود. ئەو لەورە شوڕش کردێسن کە مەردم لە ژێر داگیرکاری، لە ژێر زوڵم و ستەم ڕزگار بکە، لێرە خوەی بکوشێت کە مەردم ڕزگار بوتن، کە ڕاحەت بوتن، کە جوور دەرناتێ. چو بشنید سەردار گریە کنان، بگفتا کە ای صاحب هەر زەمان، چنان است سوگند بر دادگر، که تا یک نفر مانده از ما به سر، فدایت کنیم جان با جهد و جهد، کنیم جنگ با دشمنانت به احد. نخواهیم از ما شوی ذره دور، که هستی به ما صاحب نوظهور. کە لێرە این دوارە، حاکم گوران، سەردار گوران دوارە ئتمینان دێدە پێ کە قەسەم ئەڕاد خوەم کە تا یە نەفەرمان زنگ بوو چە کەیمن، گیان فەدایی ئەڕاد کەیمن، وەلت جەنگیەیمن، وەگەرد دشمەنانت جەنگیەیمن وە عەهد و وەفا و وە تەو دڵ و تەمام وجود و هیچ وەخت یە زەڕە لە تو ناتوایمن لە ئیمە دویرەو بکەفیتن، چوینکە تو هەستیە، تو ساحب نوظهوریت، وجود تو ئەڕای ئیمە ظهور ئیمەس، یعنی قیام ئیمەس، تو وە ئیمە هەستی بەخشیتەسن. بگفتا به سردار تیمور راد، هر آنچه بود امر از استاد، همان باید این دم به جا آورم، که چون تابع امر آن داورم. کە دوارە تکرار کە تەیمور قسەکە خوەی کە مەنزور ئەمر ئوستاد هەم دوارە سوڵتان ساحر کە من لێرە ناتوام زهور بکەم و تابع ئەمر ئەوم، یە لێرە باتنی وەکە. چون این گفت تیمور گشتی سوار، روان شد سوی شهر با اقتدار. و یە ژنەف چە کرد، سوار بی چێ ڕا شار، کە یە واقعیەت ماجراکە نییە و احتمال فرە دێریتن کە لەی پەس وەسڵا لە پشت ئی کەلەمەیلە کەفتە دەیشت کە یە قەرارمەدار داناون ئەڕا یە ک بەحس بکەی وەل حکوومەتە و بڕەسنە توافقێگ یا چشتێگ و خیانەتە پێ کریەت. حاڵا لەلایەن حاکم گوران و لەلایەن وەگەرد حاکم گوران وەگەرد حاکمەیل و هینیەل فەوداڵیەل ئەو سەردەمە، خولاسە یەک کەین بەینێگ کریەێد ئەڕا نابودی و یەکێ ئەیە لە وەر چەو بویریمن کە عمادالدەولە لە ئەو وەختە زاوای چە بیەس، کەڵهوڕیەل، مەردم کەڵهوڕ یا ئێڵ کەڵهوڕ بیەسە. و تماشای رویداوەیل دویای ئەوە کەیمن، چە دوینیتن خود چەن دەهە دویاتر، چە سەی شەمزین حەیدەری بوتە زاوای حاکم گوران. و چەن دەهە دویاتر تماشا کەیتن سەی نەسرەدین حەیدەری بوتە زاوای کەڵهوڕیەل. و یەکێ ئی رویداوەیلە چ تەئسیریگ لە بتەوکردن لە پەیوەند بەین کەڵهوڕ و بنەماڵەی لەو سەردەمە، بنەماڵەی سەی شەمزین یا بنەماڵەی حەیدەری وە روی ئمڕووش حساوی بکەیم، چون لە دەورەی سەی شەمزین و حەیدەری بوتە شۆرەتیان. خولاسە ئی رویداو، ئی کوشیان وە ئستڵا تەیمور بانیارانی و یا ئیک هاودەسیسەیی بیەن ئیان وەگەرد کەڵهوڕە وە خاتر ئەوەی کە عمادالدەولە زاوەیانە و یانە وەل یەکە تەهر ئەڕا نابودی ئی یاریە کیشاون، یانە بایەتە کەمێ بەڕەسی بکریەن و سەنەد بوتن تەنیا لە سەتح کە قسەیەکی نەمینیتوە. مدە یەی کە خود جی پرسیارە، عمادالدەولە چە کەێد؟ زاوەی نەینە وە ئستڵا داوای بەخشین کەم، داڵکی لە کەڵهوڕە، وەلێ خوەی دویاخر لە زەنگنە هاوسەرگیری کەێد. داڵکی کەڵهوڕە. و یەسە کە وەخت خاڵوانێ ئیڵ کەڵهوڕە، ئیڵ کەڵهوڕ چە باعس بوتن کە دویاتر ئی رابطەی حاکم گورانە وەگەرد سەیەلە، وەگەرد بنەماڵەی حەیدەریە بتەوە بوود و دویاتر کەڵهوڕ وەگەرد بنەماڵەی حەیدەریە. ئەڵا ئی حاکم گورانە و کەڵهوڕ ئایا کەین بەینێگ لە بەینیان بیەسن وەگەرد سەیەلە؟ یە ئێرەگان سەنەد بوتن، بەڵگەی بوتن، ئەن توانێتن تماشای بکێتن کە ئی رویداوەلە چۆ پەیوەنیگ وەگەرد یەکە پەیا کەن. خۆ، دگە نیز چند تن ز مأمور شاه به همراهش بودند، ز آن برا که چەن وەگەرد چەن، آن سان برا کە چەن گلە لە ماموورەێل حاکم و ئەسڵەن ماموورەێل شایش وەگەرد چەن ئەڕا کرماشان. برفتند تا شهر کرمانشهان، شدند داخل کاخ دیوانیان، کە چینە ڕا کاخ دیوانیان و ئەسڵەن حاکمەێل کرماشان، لە شار کرماشان. لە آن دم عمادالدوله بود در ذهاب، بودی نایبش ز آن بلد در حساب، کە جیگرەوەکەی لەورە بیە لە دیوان بی و عمادالدوله خوەی لە زەهاو بیەس لەو موقع تەیمور رەسیدە کرماشان. چو دیدی پس آن نایب، آن نامور بلرزید چون بید از پا و سر. وەختی چەوی کەفێتە تەیمور، سەر تا پای نیشتە چە؟ لەرزە. ئەو جیگر عمادالدوله، نایب عمادالدوله. بیایند با او کنند بحث دین، بدانند در بارش چه بود یقین، کە بنیشن وەگەرد بەحس دین بکەن کە ئەسڵەن رەبتێک نێرێتن. اگر مرد راه است با او رویم و اگر کافر است قاتل او شویم. و ئەگەر ئینە خۆ معلومە قاتڵە. ئیمە جڕە شیعە خۆ معلومە ئەو تەیمورێ کە فیلسوفە، ئەڕای وە بوودە کافر. وەختێ هین کەن، چە بکەی، قسە وە لێ بکەیم، زانیم ئێرەکانی متدەینە، وەلێ ڕێک بکەفیمە ئێرەکانی کافریچە قەتڵێ باریمن. چو بشنید مأمورها این کلام، ببردند تیمور در آن مقام. دگەر، یە لێرە کەسگەلێک دەێ هین کردنەس، حەزف کردنە یا هین. جمله زان انجمن، کەسێک ناوەکەی لە ئەو جەمە، شدند جمع و گفتند با او سخن، به هر گونه هر را شد گفتگو، بشد کشف اسرار سر مگو. کە یە وە ئەسرا وە هەر چینە قسە سر مگو فاش بکریەتن. لێرە دوارە رەبتی دێتە بنەماڵەی کە عەلی وە کە سر مگو هین ئەوانە. بپرسین تەیمور دادی، هەرچی لە تەیمور پرسین، چە کرد؟ جواو داوە. تەیمور چە کرد؟ تەیمور آن از حساب، ز قانون بنموده از حق مجاب، کە وە روی قانون وەتێس ئیمە مستحقیمن، کە حەق دیریم، قانون حەق دەیتە ئیمە. تەیمور قسەی قانونی کردێس، ئەو دەورە باس دین کە لێرە قسەی قانون کە تەیمور. دگەر رو شدند کینه‌ور، بر کشتن او شدند چاره‌گر، کە هەرچی قسە وە لێ کردن کە جواو داشت و لە ڕێ قانونیچ و ڕێ هینیش و ئەسڵا قسە لە ئسول و مەبانی و ئەسڵا حەق تەڵەبی و لەلیان کرد کە ئیمە حەق دیریمن، چە کردن؟ دشمنیان گوڵ کرد و تەسمیم گرن کە تەنیا چارەی ئەوەسە کە بکوشن. ز پس گفت تیمور با، یە هەم دوارە حەزف کردن، سخن کوته سازیم و بندیم چە زبان، کە تەیمور هین کرد، تەیمور وە پیان وەت کە با قسەی تەمام بکەیم و هین بکەیم، دی زوان بوەسیم و ئەسڵا وەی جوری ئیمە توانیم. بکشفت خویان کنیم، هر آنچه خدا می‌کند آن کنیم. دوارە یە هەم مەزهەبی وە کرد. همان دم دو من سنگ بر دستمال نهادی بگفتا به آن، کنون سنگ بنهیم در این حوض آب، اگر ماند بر روی، و ئەسڵا معجزە لەلی کە یە دوارە هین خرافی وە کرد کە چەن کوچک بنە ناو دەسماڵ بخەنە ناو حەوز ئاوێک ئێرەکانی لەسەر ئاوەکە من چە کرد ئەو موقع، حەق پیشوایی دەنە تەیمور، ئێرەکانی تایش کرد، معلومە کە هینە. کە هیچ موجزە و کەراماتێک نەیرێ کە سەر ئاواکە و ئەسڵا گرێ کوچکەکان لە سەر ئاواکە مینیەتن، ئەمانە کە هەم باوەڕیان ناوەتن. بگفتند با نایب آن که تیمور گوید به مردم عیان، که من هستم اکنون به صاحب زمان، امام مبینم به خلق جهان. کە یەسە لێرە وە ئەسڵا کە تەیمور بویشتە مەردم، بویشتە من مەهدیم. ساحب زەمانە. گر او را نسازی همین دم فنا، فنا می‌کند شاه ایران پناه. ئەگەر فەنای نەکەیتن، وەسڵا ئایەمەیل دەور نایب وە بوەتن جینشین عمادالدولە، کە ئێرەکان فەنای نەکەی، شای ئیران فەنا کەیتن، لە ناو بێتن، ئێرەکان ئیمە لە ناو نەوەیمن. چون از بروزاد گفتار او، همه خلق گشته خریدار او. پس بروزاد گفتار او، نە کراماتی، کە مەردم خەریدارە چە؟ بروزاد گفتارێ، ئەوەی کە دەربڕی قسەکانێ، توریەکانێ، ڕێهەڵەکانێ، وەسڵا فەلسەفەکەی مەردم خەریداری بیە. اگر خلق بینند او بی‌حجاب، شوند جمله تابع وی زین حساب. ئێرەکانی مەردم وەسڵا بێ پەردە قسەکەی بژنەفن، مستەقیم قسەکەی بژنەفن، ڕاستەخۆی قسەی بژنەفن، بەرنامە و ئەهدافێ بژنەفن، چە بکەن؟ بوونە تابع، چنە پاڵێ. که هم معجزه دارد و هم کرم، هر آنچه بخواهد ز کتم عدم. یە کتم یا کتم عدم باید بوو لە هیچ وەسڵا کە معجزە یە هەم دوارە کردوێ مەسنەوی. یە خەت دەرمیان تماشاکەی مەسنەوی وەکێ لەورە گفتاری، لێرە چە معجزە. به وجود آورد چون خداوندگار، امام است با کشف و با اقتدار. بعد چنین سنگ بنهاد بر روی آب، بماند سنگ بر روی آن چون حباب. جور کەف کوچکەکان لەبان ئاوەکە وسارە و جێگا هەرسان کردن. چو بشنید نایب بلرزید سخت، بترسید از بهر آن تاج و تخت. چون ئی معجزە دی ترسیا و ترسەکەی چ لەوە بی کە تاج و تەخت لە دەس شاه ئیران دەربارێتن. بگفتا به آن حال کار، صلاحم چنین است زین روزگار، بگویم ز میدان کنند قتل او، که تا کوته گردد دگر گفتگو. کە کار تەمام بوود، قسە تەمام بوود، کە چە بکەن، سڵاح ها لەیە کە بکوشنێ. به پاسخ بگفتند آن، کە آن ئەفراد یا هەرچێ، که اکنون صلاح نیست در این اوان، که چون خلق هستند تابع به او، به بینند او را اگر روبرو، شوند جمله مخلوق با تو عدو، کنند رزم با تو همه کینه‌جو. خو یەسە وشە چە؟ وشە ئێرەکان بتوایتن وەی جورە بکوشیتێ و سڵاح نییە، مەسەڵەن، عەلەنی بکوشیمنێ یا کە مەردم ئێرەکانێ بزانن، چون مەردم تابع ئەوەن، وەگەرد بوونە چە؟ دشمن و کینەجویی کەن و لەناو بەنەمان. در آن وقت چاره نگردد به کار، کنند خلق تیمور بر تو سوار. و تەیمور چە کەن؟ کەنە حاکم تو، لە جی تو داین. ئێرەکانی مەردم هین بوتن کە ئیوە دیرین لە ناو بوینێ. بایەتەکان ئێرەکانی فاش بوزن کە تواین لە ناو بوین، بەرنامە هەس کە لە ناو بوینێ، مەردم تیەن و تەیمور ئازاد کەن و تەیمور بوتە سەرکردە. سڵاح این بود مخفی، عەلەنی نەچە، مخفی از مردمان، کنی قتل او را شبی در نهان، کە وە نهان و مخفی وە قەتڵ بڕەسننێ تەیمور، نە وە ئاشکرا، چون مەردم بزانن ئیوە تواین بڕەسننێ قەتڵ، قەتڵێ بارین، بکوشینێ، ئێدامێ بکەین، چە کەیتن؟ زوی تیەن ئازادێ کەن، مەردم هان وەل تەیمورە. پسندید این ری نایب ز پس، طلب کرد اندر زمان چند کس. کە ئی وەسڵا ئی فکرە وە نەزەرێ درست بی کە وە مەخفی بکوشنێ و چەن کەس چڕی. بگفتا روید حال تیمور را، به زندان برید حبس سازید ورا. خو چە کردن؟ بردن خستنە زندان. همان دم فراشان از خوف و ترس، ببردند تیمور کردند حبس. کە فراشەل دەوروەر نایب چە کردن؟ بردن حبسێ کردن، کردنە زندان. چو تیمور محبوس زندان بشد، همه دوستانش به گریان بشد. کە وەخت تەیمور کریەتە زندان، دووسەیلی گشت ناڕاحەت و غەمگین و گریان بن. دیگر نیز سردار گوران از آن، پشیمان شد از کار کرده چنان. کە تەی چە کرد؟ سەردار گورانیش پەشیمان بی لە کردە خوەی. و ئەڵا لێرە مەعلوم نییە قەزیە چەس کە تا چەنێک سەردار گوران خیانەت کردوتە تەیمور. چرا سست کردم من این رشته را، که از دست من گشت او کشته را. ک ئەڕا ئی کارە وە شل گردمە و جوور یە مینێتن ک تەیموور وە دەس من بکوشیەتن. اگر من غلام شاهی جواب همی کردم، آن کار بودی صواب. که 50 هزاران بودی خانوار، ز گوران اگر می‌شدیم جان نثار، چنان قطب دینمان نمی‌شد خراب، نمی‌شد به زندان حبس از عتاب. خو یەسە چە کردە، سەردار گورانیش پەشیمان بوود ک ئەڕا کارەکە وە شل گردێسن و وەسڵا ئین کردێسن، نەوەتێسن ک ئیمە 50 هەزاران، 50 هەزاران ک یە خانەوارەیل گورانە، حاڵا ئی 50 هەزارانە مەنزوری چە بوود، 500 هەزار بوتن، ملیۆنێک بوتن، چە بوتن، مەعلوم نییە. 50 هەزاران، خو 50 هەزاران بوودە 50 هەزار یا بوودە 500 هەزار، نازانم دی چشور هەسار. ز گوران ئەگەر ئیمە بیاتایمە جان نسار، گیان نسار تەیموور، چە بوود، قوتب دینمان خەراو نەوی و بکەفتە زندان. بر ما دگر نیست از حق نجات، که مردن بود بهتر از این حیات. ک ئی جوورەس ک مردن لەی ژیانێکە بێ تەیموور ئەڕا ئیمە خاسترە. به افسوس خوردن نشد چاره گر، بیا بشنو از شاه تیمور دگر. ک دی وەسڵا وە خەم و خوسە خواردن هیچ کارێک چارە ناکریەت. بزانیم تەیموور خوەی چە وشتن. چو بردند، یا سەنوش تەیموور چە وەتێ؟ چو بردند او را به زندان تار، بشد خانه روشن ز انوار یار. یە چەن لەێ ئقرار وە کردێ ک وەختێ بەنێ زندان، ناو زندانەکە روشن وە بوودن. زندان تاریک. بعد موجزە کە تو یانە چون تقدیر بود از جهان دادگر ک هینی کەن ک تقدیر جهان دادگر بی ک بوەن سەری لە تەنێ، لە لەشی جیاوە بکەن. بعد یە چە کرد؟ لەیرە قەوم یەزید هاورد. دگر بارە قوم یزیدی ز خواب، شده هوشیار آن زمان چون کلاب، همی کرده از قهر آن تیغ تیز، دوباره حسین را کنند قتل نیز. لەیرە کردە ئەهل بەیت. چون هر گلی بشکفت در بهار، به گردش بود خار چندین هزار. که هر روز یک ظلمتی در پی است، نهان کردهٔ نور شمس حی است. چو خور گشت تیمور آن دم عیان، بشد فوت از ظلم ظالمانیان. خو لەێرە وەخت زۆر کرد، چە وە زوڵم ئەوان لە ناو چی. ک یە لەێرە کردە چە زادار حوسەین، ک تەیموور زاد حوسەین وەلایەوە بوود ک یەزیدیەل عمادالدولە و دار و دەسەی چە بووتن؟ یەزیدیەل بوون ک حوسەین کوشتن. بعد یە لەێرە داس جەریان هینەکەیە، کوشیانەکەیە، چنین بود شبی نایب از روی کین، بگفتا به جلاد این دم چنین، که تیمور را بر به میدان شهر، سر از تن جدا کن به آن تیغ قهر. و دەستوور دەێتە جەلاد ک بێتە مەیدان شارەکە لەورە چە بکەێت، سەری لە لەشی جیاوە بکەێت، سەرێ بوڕێتن بەسرا. چو بشنید جلاد این امر سخت، ببردی به میدان آن نیکبخت، ورا ذبح کردن چون گاومیش، نمودی چنان سبز اقرار خویش. و بردنە چە کردن؟ لەورە جوور گامیش سەرێ بڕین و ئەسڵا زبحێ کردن و قسەی خوەیان هاوردنە دی. ملائک ز افلاک بهرش گریست، دگر آب و باد از حرکت بایست. یە هەم دوارە مەزهەبی وەکێتن و هینی کە گشت مەلەکەیل ئاسمانیش وە حاڵ حوسەین گیریان. وەختێ جەلاد سەرێ لە لەشی جیاوە کرد، چە کرد؟ ک شێت بی کەفتە زەوی خود جەلادەگە. 2 ساعەت لەورە چە بی، گرفتار بوو دی لە ترس، لە ترس چە کرد، 2 ساعەت لە هوش چی. کەف رشان لە دەمێ و بعد چە کرد، خوشک بیە چوو وشک، لە گیانێ بیە چوو وشک واسا. هیچ هەم توای معجزە بڕەسی. بعد از 2 ساعەت چە کرد، وە هوش هات، کەفتە پابوس یار واستڵا. یعنی کەفتە گیریان و داوای بەخشش کرد جەلادەکە. و دی کیە حاضر بوود قەبولی بکەێتن؟ یە چە کردن ڕوایەتەکە، یعنی ئەو کوشیان عەلی و نازانم هی حوسێن، یعنی لێرە ڕوایەتە جیێ کەێت و بعد چو صبح گشت روشن خلایق چنین، بدیدند کشته شده قطب دین، کە مەردم چە شۆکەکە باخوەر بین. مەردم چە کردن، کەفتنە گریان و غەمگین بین، لە پیاو و لە ژن بانگ شین هەڵوڕانن، وەسفە شین خستنە ماڵ. حکایت تیمور از آن بشر، شده ذکر اندر کتاب دگر. لە کتاوێک تر ذکری کرده، ساڵا نازانم، کە فرقان اخبار نام است آن، کە وەداخەوە لە دەس نییە بزانیم لە ناو کتاو فەرقان چ جور باس لە تەیمور کردێسن. بخواند کسی داند آن داستان. در آن وقت تیمور از حبس خان، به میدان بیاورده جلادهان. یکی زن به او داد یک جام آب، کند نوش تیمور بهر ثواب. کە لەو داستانە واسرا لە فەرق، کتاوێک تر، ئەسەرێک تر هین حاج نعمەتوڵا موکریە، کە یەک دو وەرەقەی خستیمەسە وەر باس لە بەرنامەیگ وە فارسی و هەم وە کوردیش، کە لە ئەو فەرقانە ئی لە مورد تەیمور ئی فەقەت یەک دو سەفەی لە سایت hajnemat.com یا ئوستاد hajnematullah.com فکر بەسن ناو هینەکە بود، وبسایتەکە بود، دەورە پەیا کردم. وەلی خۆ کتاو فەرقان الاخبارە نازانم چاپ بیوت یا یەک هات دەسڕەس، وەداخەوە من نەیرمێ کە بزانیم لە مورد تەیمورە چە نویسا، نویسا داستانەکە لەورە هاوردمەسەو. کە لەورە چەکە باس وەکە کە ژنێک جامێک ئاو بێتە پێ، سواو بکێتن واسرا تەیمور ویشتن من ناخۆمێ کە چە بکێتن، چوینک حوسین وە تینگ چێسەو دنیا، منیش وە تینگ مین کەم لە دەسی زاڵم وەلی. دگر بار تیمور گفتا به زن، بگو ز الحق در همه انجمن، کە یە وەتێسە ئەو ژنە، دی تماشای ئی ڕوایەت مەسخەرە کە لە ئەو، این مەڕنەوەی چە دینی ژنێک تتەڕیان لە نازانم کە ڕەمزبار بوتن. یانە داستانەکان گشت مەسخەرە وە کردنە، کەسایەتیەکان ورد کردنە، سوک کردنە. کە داوا کە کە ژن و پیا هەر ساڵە چە 100 نار زەڕ چە بکەن، بکەنە نەزر ئەڕا تەیمور. نەزر هەر بانەوە کشاوت گەردەن دەر دو سەرا. چو تیمور کشته در آن بشر، جهان گشت بر کام قوم کفر. چ وەخت تەیمور کوشیا دی، ئەوان خەیاڵان ڕەهات بی. گذشته همان بود کرده و همان، گذشته همان بود و کرده همان، بگو تا که آید به دیگر زمان. کە یە واسرا قەزیەکە وەی جورە بی کە ئیسە لێرە چەکەن سەری جیاوە کردن هیچ، چەکە 3 روز ماند در شهر آن جسم پاک، آخر ورا برده کردند خاک. کە لە شون 3 روژ لەورە مەن بردن خاک سپاری کردن. ئیسە لێرە زنی وەکردن بەیت جەسەی چە تەیمور سانی، تەیمور سانیش کە لەو جورە کە نورعەلی ئەلایی تەوسیفی کە یە هینی کە خوەی جەلادێکە کە وەحشیانە، وە رەوشێکی وەحشیانە چە کردن، دەوریش پەروەری کردن، ساڵک پەروەری کرد. کە یە چە تەیمور بێتن، بۆ مەردم کە تەیمور شا دوبارە شد هەی از ئەمر خدا کە بێتە لە هین تەیمور سانی، ئی تەیمور سانی چە چەس لە پەیرەوەل ئینە خانەدانە شاهیاس و ئەسا تەریقەت شاهیاس. کە لە ئێڵ باڵوەند، لە ئێڵ لوڕستان بیەس. وەهەرحاڵ یەیچە داستانە تەیمور گەورە، تەیمور فیلسوف، کە وەی جوورە وەی ڕەوایەتە نیمە، چە بویشم، نیمە خورافیە، ئەو شەخسیەت گەورا دێتە ژێر پرسیار، کەێتە حوسەین زەمان و لە لایکیچوە بەیت بەیتێک ئەو شەخسیەت ڕاسەکانی تەیموورە نیشان دێت کە مەردم حازر بینە گیان خوەیان ئەڕای فەدا بکەن و گوران وەکو هین خوەیان، پیشوای خوەی هەساوێ لێ کردە و یە تەیموور تەنیا نەویە، 100% جام جەم بیە و جام جەم جەهاننمای گوران ئەنداموەلێک تر داشتگە و یەکی لەو ئەنداموەل هینە نەوروز سورانی بیە و فرەتر لەو یارانیانە ئیسا ئەسەرەکانیان، دەفتەرەکانیان، دیوانەکانیان کردنەسە چە؟ دیوانە دەور شێرە سەی براکە کە وەخت بوتن چیمنە سەرێ وە گلە وە گلە ئەو یارگەلە دوینیمن و 100% و جەعلیاتەکان لە ناو بەرهەمەکانیان پاک بکەیم و ئەو یارەیلە دوارە شەخسیەت ڕاسەکانی خوەیان هەڵوگەرنیمە ڕایان و چون یانە گەورەیلیمن، فیلسوفەیلیمن و تا ئاخرین کەسایەتیەل ئاخرین یاریە گورانەکانن کە ئی میژووە هاوردنەسن و ئیمە ئجازە نایمن ئی میژووە، ئی تاریخە دوچار دابڕیان بوتن، گسست بوتن. ئیمە خوەمان وە ئدامەدەرە ئەو ڕێ کەسە کە وە تاڵۆ شاگرد نەوئاموز ئی فیلسوفەیل گەورە و ئدامەدەر ڕێکەیانیمن و ئدامەدەر ئەو تاریخە خوەمان زانیمن. وەگەرد سوژدە ئەڕا کەسایەتی و ئەڕا شەخسیەت و ئرادەی تەیموور بانیاران، نەوروز سورانی و باقی یارەکانیان، ئاوات ژیانێک، زنگانیک خوەش ئەڕا گشت لایگ. بنیشنە خێر.